Bonjour et soyez les bienvenus dans cette nouvelle vidéo. Aujourd'hui, nous allons entamer un nouveau projet, le projet numéro 2, qui va traiter tout ce qui concerne le texte argumentatif et ensemble, nous allons voir comment rédiger une argumentation correcte. Alors, اليوم رايحين نعرفوا شنو هو النص الحجاجي ونعرفوا كيفاش راح نكتبوا نص حجاجي ولا نص جدالي باسكو فيه الجدل. دوكا قولوا لي برك اذا نكمل في هذا النوع من الفيديوهات ولا نولي الفيديوهات السابقه وين انا نشرح لكم في السبوره. Commençons par donner une petite définition du texte argumentatif. Ce dernier a pour but de défendre un point de vue. إذا النص الحجاجي الهدف تاعو هو إقناع الطرف الثاني أو التعبير عن الرأي. تمد الرأي تاعك في موضوع ما وتحاول تقنع به الطرف الآخر. Pour défendre une idée, il faut trouver et présenter des arguments très convaincants. Prenons l'avocat comme exemple. Donc l'avocat, il a un client et ce client, il doit plaidoyer sa cause. معناها يدافع على الموكل تاعو. Comment va-t-il plaidoyer la cause de son client? Il va employer des arguments convaincants, par exemple les alibis, les indices, les preuves que son client est innocent. هنايا بمعنى أنه راح يستعمل الحجج والأدلة التي تساعد على إقناع القاضي. هنايا il va convaincre le jury et le juge. هيا دوكا نشوفو كيفاش نكتبو un texte argumentatif. كيفاش نكتبو نص حجاجي. Donc voici le texte argumentatif que je vous propose. Ça, c'est l'introduction. On va voir comment écrire l'introduction, puis je vais passer au reste du développement et la conclusion. Donc, dans l'introduction, في المقدمة عندنا المقدمة وعندنا العرض وعندنا الخاتمة. المقدمة ندخلوا فيها الموضوع تاعنا. نشوفوا الموضوع تاعنا وشنو. Depuis plusieurs mois, le monde souffre d'un virus appelé Covid-19. Certains pays ont repris leur vie quotidienne le plus normalement possible, tandis que d'autres restent confinés. Dans chaque introduction, on trouve une thèse à défendre, à plaidoyer ou bien à contredire. Dans notre texte, on a choisi 7 thèses et elle est sous forme de questions. Est-ce que notre pays doit aussi reprendre le déroulement normal des activités journalières ou bien non? Donc, dans le développement, on doit répondre à cette question à l'aide des arguments convaincants et des exemples. المقدمة تاعنا بالعربية وش تقول؟ منذ عدة أشهر العالم يعاني من فيروس اسمه كوفيد-19. هنالك بعض من البلدان التي عادت إلى حياتها اليومية بشكل طبيعي إلا البعض الآخر الذي لا يزال في الحجر الصحي. هنا ندخلوا لا تيست تاعنا. هنا ندخلوا السؤال اللي راح نجاوبوا عليه في العرض. وش يقول هل بلدنا عليه الرجوع إلى الحياة والنشاطات اليومية أو لا؟ هذا السؤال راح نجاوبوا عليه في العرض اللي هو le développement. Donc, dans le développement d'un texte argumentatif, on sait bien qu'il va contenir des arguments et des exemples pour renforcer et aider l'argument à être convaincant. Donc, on commence notre développement par dire personnellement, je suis pour la reprise des activités journalières dans notre pays pour des raisons suivantes. Personnellement, je suis pour la reprise des activités journalières dans notre pays pour les raisons suivantes. On a dit pour les raisons suivantes, ça veut dire qu'on va classer les arguments. On va employer d'abord, ensuite, enfin, premièrement, deuxièmement, troisièmement, etc. Donc, le premier argument, c'est d'abord, il est vrai que Corona est un virus dangereux car il présente les mêmes symptômes d'une grippe. Mais rester confiné n'est pas une solution à long terme parce que beaucoup de gens ressentent de l'angoisse à l'idée de ne pas quitter la maison qu'en cas d'urgence et cela nuit à leur état psychologique. هنايا الحجة تاعنا الأولى هي نعرفوها بكلمة d'abord ولا نقدروا نعوضوها en premier lieu ولا premièrement. هنايا الحجة اللي وظفناها هي أنه كورونا فيروس خطير وعنده لي ميم سيمبتوم تاع لا غريب. بصح كي نريحو في الدار في الحجر الصحي ماشي حل دائم.
علاش؟ باسكو بزاف ناس راهم يحسوا بالقلقه كي يريحوا في الدار وما يخرجوش غير كي يضطروا، وهاد العفسه راح تأثر على حالتهم النفسيه، وكي تأثر على حالتهم النفسيه سما هنايا راني نارغومونتي بلي ماشي مليح يريحوا في الدار، سما لازم يرجعوا. او l'argument deuxième اللي هو نبداوه ب ensuite cette maladie est très contagieuse. Par exemple, si un employé tousse dans un bureau partagé avec d'autres collègues, il peut les contaminer. C'est pourquoi il peut porter un masque pour éviter une telle contamination. هنايا l'argument deuxième الحجة الثانية قلنا باللي كورونا معدية. Par exemple واحد يخدم في مؤسسة ويشارك مكتب مع بزاف عباد، وهذا السيد ما بالوش اذا مريض ولا ماشي مريض، ومام اذا ما كان ماشي مريض يقدر يعديهم بعفسه واحده اخرى، ثم يقدر يلبس الماسك تاعو ويروح يخدم هكذايا ما يعرضش روحو والاخرين لهذا المرض. هذا حل باش يقدروا نرجعوا للحياه العاديه. الحجه الاخيره تاعنا هي Enfin, notre pays doit apprendre à coexister avec ce virus en attendant qu'un traitement soit disponible, car de nombreux secteurs et familles ont été endommagés dans le commerce, le tourisme et le travailleur journalier. Alors, هنايا كيفاش نعرفوا بلي هي الحجة الأخيرة اللي استعملناها؟ درنا enfin واستعملنا الحجة تاعنا اللي هي هذا الفيروس لازم نتعاملوا معاه، لازم نتعلموا كيفاش نتعاملوا معاه، لازم نتعايشوا معاه الى حين ظهور علاج، باسكو بزاف عائلات وقطاعات نضروا منها كيما القطاع الصناعه، قطاع التجاره، قطاع السياحه، والخدامين اللي يجيبوا قوتهم بالنهار. وهنايا نروحوا لا كونكلوزيون تاعنا واش نديروا فيها. لا كونكلوزيون تاعنا لازم تكون تلخص كاع واش قلنا، اسك نعاودوا فيها اذا رانا ضد ومع، نعاودوا نلخصوا شغل المقدمه والعرض في جمله صغيره. ainsi ولا donc ولا en guise de conclusion j'adhère aux suggestions ولا je suis pour ولا je suis d'accord avec. J'adhère aux suggestions de la reprise, mais tout en respectant et appliquant les précautions d'hygiène et de sécurité. هنايا في الخاتمة تاعنا رايحين نعاودو نأكدو الرأي تاعنا اللي قلناه الفوق في الديفلوبمون اللي قلناه في العرض. كيفاش نعاودو نقولو اسكو راني موافق ولا انا مع. tous les textes argumentatifs on trouve une thèse. هاد التاز هي une idée، هاد الفكرة راح اسكو نعارضها ولا راح ندافع عليها، ولازم تكون اما داخله في المقدمه ولا تكون على شكل سؤال ديريكت، وهذاك السؤال راح نجاوبوا عليه في العرض على شكل argument، على شكل حجج اللي يكونوا مستفين بدابور انسويت enfin etc. ولازم نستعملوا لي فيرب اللي يقولوا j'adhère، je suis d'accord، j'affirme، personnellement. لازم لا مارك دو سوبجيكتيفيتي تكون حاضره باسكو راني نمدو في الراي تاعنا، والرأي تاعنا لازم يكون مدعوم بحجج، وهاد الحجج لازم يكونوا مقنعين، لازم يقنعوا الطرف اللي راهو يقرا في النص ولا الطرف اللي راك تهضر معاه. لازم تقنعوا. كيفاش تقنعوا بحجة صالحة وقوية، ولازم تكون مدعمة بمثال. كيما هنايا قلنا لا مالادي هذه خطيرة ومعدية. علاش معدية؟ عطينا مثال تاع السيد كيكون في المكتب. باتيك كيفاش قلنا بلي نقدروا كومام اذا يكون في المكتب نقدروا نكملوا نروحوا ونخرجوا ونديروا النشاطات تاعنا. قلنا بلي يقدر يلبس ماسك ما يكونش معدي ولا عدوى بيناتهم. هذا مثال قوي باش نقدروا نرجعوا. ثاني عطينا مثال تاع قطاعات وعائلات انضروا من هذا الحجر، وهذا اللي يقعد من الدار انضر باسكو ما يقدرش يدخل مصروف، ما يقدرش يعيش، والاقتصاد يهبط كما الكوميرس والتوريزم يضروا البلاد. ثم لازم الرجوع. هدايا حجة باش نولو، وفي الكونكلوزيون نعاودو نأكدو الرأي تاعنا ونقولو باللي أنا مع وأنا أوافق وأنا أؤيد هذه الفكرة. إذا عجبكم هذا النوع من الفيديوهات
قولوا لي في الكومنتار تحت في التعليقات، واذا عندكم تاني سؤال اطرحوه ما كاش مشكل نجاوبكم، وتاني ابوني والدرس القادم راهو يبان في الورقه.